يما يا يما يا يما يا يما يا يما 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 يما، وداعت الله وداعت الله يا عيوني يا يما. يما يا شيال النعش، لا لا تشيله تشيله يما تشيله، ترى فراق الوالدة ما بيه حيله، ترى فراق العزيزة الوالدة الوالدة يا يما ما بيه حيله. يا شيال النعش بالله دخلي دخلي يما، انا ارد اشبع بواجهي والطم عليها، ترى العمر بعد ام العزيزة لا فايد بي. هذا البيت الى كل من فقد الوالدة. اقول يا شيال النعش انا ارد اشمه، ترى تموت امه بعد ما يلقى امه. يما يا يما يا يما يا يما يما يا يما يا يما، والله ترى تموت امه بعد ما يلقى امه. يما شي عودكم يا ضي عيوننا يا يما، ولكن يرجعون إلى الدار. الله يساعد قلب الذي يدخل إلى الدار لا يجد الوالد بعد الآوان. يما دقيت بابك ما لقيتك، يما دقيت بابك ما لقيتك، وانا بعايزتك واليوم جيت. لا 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 لحقت بيك وودعيتي. لا لا يا لا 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 يا الوالدة يا الوالدة يا الوالدة، لا لحقت بيك وودعيتي. يما شي عودكم يا ضيل عيوننا. ونحن متعودين عندما نخرج خارج الدار تجلس الوالدة عند عتبة الباب، تبقى تنظر يمينا وشمالا متى يعود الولد إلى الدار. يما شمن شيلتك وهدومك السود، أشمن شيلتي شيلتك وهدومك السود، وشمن كل مجاين البيت قعدي عقب عينك يا يما البيت مسدود، وما ظنيت من عدنا تبعدين، تكض عتبة الباب وتقعد قعود، وإذا غبنا تناشد للجواري. يما لما ما نجي وتشوفنا نعود ذيك الساعة. النشر والتوزيع مؤسسة أحباب الصدرين الإسلامية بإدارة منتظر الفريداوي. لما ما نجي وتشوفنا نعود ذيك الساعة هي تغمض العين. يماي يما يما بحضنها جنة حس بستان. اي والله يماي يماي وافرح لو شفتها تصير. يماي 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 يما شسوي شسوي حتى جازر باج. يما شسوي، لا والله لا تجازى الوالدة، شسوي حتى جازر باج. يما يماي يماي يا شمعة بيتنا تضوي علي. بعد الآن يدخلون إلى الدار، وخصوصا الذي فاقد والده، خصوصا أقول الشباب، الشباب الذي فاقد والده إلى أين يذهب؟ ونحن متعودين عندما ندخل إلى الدار إلى الوالد وإلى الوالدة مباشرة. يما وصلك لا تقطعينه ودوم مربية، يما مربية، يما شباب احنا وبعدنا نريد من الدنيا حني، يما حنية، يما بعد ذاك الدلايل شلون تسكنين بأرض الغريري. يا يما. يمه يا يمه يم المروة، اي والله الوالدة، يا يمه يم المروة، يمه كانت عشرتي وياك حلو يمه. ودائما تكون الوالدة مع الابن، الله، الابن خصوصا الوالدة مع الابن علاقة خاصة، قد تكون علاقة أصدقاء مع الأم. وأقول يا يمه يم المروة، يمه كانت قعدت وياك حلو، يمه كانت قعدت وياك حلوة يماي، ونعم يم الوفا والطيب يمي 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 يمي، وكريمة وجفها للمحتاج يماي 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 يماي، تمنيتك تمنيتك ذخر تبقي، والله تمنيتك ذخر تبقين يمي يماي يماي، تمنيتك لكن ما صح بدي، تمنيتك يما تمنيتك لكن ما صح بدي بدي. هذه الأبيات وأسألكم الدعاء. أقول نحن مقبلين على عيد، هذا العيد الذي يأتي من دون الوالد. الله يسعد قلب الأولاد، الله يسعد قلب الذي فاقد والده أيام العيد. يما العيد يوم يهل الهلال، يما الهلال، يما ويا الوالدة يا محلى العين، يما ويا الوالدة ويا الوالدة ويا العزيزة يا يما يا يما ويا الوالدة يا محلى العيال. ولك يا عيد لا توقف على الباب يما يا يما يا يما يا يما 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 يما، وداعت الله وداعت الله يا عيوني يا يما يما، يا شيال النعش لا لا تشيله تشيله يما تشيله، ترى فراق الوالدة ما بي حيله، ترى فراق العزيزة الوالدة الوالدة يا يما ما بي حيله، يا شيال النعش بالله دخلي دخلي يما، انا ارد اشبع بواجهي والطمع عليا، ترى العمر بعد ام العزيزة لا فايدة بي. هذا البيت الى كل من فقد الوالدة. اقول يا شيال النعش انا ارد اشمه، ترى تموت امه بعد ما يلقى امه. يما يا يما يا يما يا يما يما يا يما يا يما، والله ترى تموت امه بعد ما يلقى امه. يما شي عودكم يا ضي عيوننا يا يما، ولكن يرجعون إلى الدار. الله يساعد قلب الذي يدخل إلى الدار لا يجد الوالد بعد الآوان. يما دقيت بابك ما لقيتك، يما دقيت بابك ما لقيتك، وانا بعايزتك واليوم جيت. لا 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 لحقت بيك وودعيتي، لا لا يا لا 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 يا الوالدة يا الوالدة يا الوالدة، لا لحقت بيك وودعيتي. يما شي عودكم يا ضيل عيوننا. ونحن متعودين عندما نخرج خارج الدار تجلس الوالدة عند عتبة الباب، تبقى تنظر يمينا وشمالا متى يعود الولد إلى الدار. يما شمن شيلتك وهدومك السود، أشمن شيلتك شيلتك وهدومك السود، وشمن كل مجاين البيت قعدي. عقب عينك يا يما البيت مسدود، وما ظنيت من عدنا تبعدين، تكض عتبة الباب وتقعد قعود، واذا غبنا تناشد للجواري. يما لما ما نجي وتشوفنا نعود ذيك الساعة. النشر والتوزيع مؤسسة أحباب الصدرين الإسلامية بإدارة منتظر الفريداوي. لما ما نجي وتشوفنا نعود ذيك الساعة هي تغمض العين. يماي يما يما بحضنها جنة حس بستان. اي والله يماي يماي وافرح لو شفتها تصير. يماي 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 يما شسوي شسوي حتى جازر باج. يما شسوي، لا والله لا تجاز الوالدة، شسوي حتى جازر باج. يما يماي يماي يا شمعة بيتنا تضوي علي. بعد الآن يدخلون إلى الدار، وخصوصا الذي فاقد والده، خصوصا أقول الشباب الذي فاقد والده إلى أين يذهب؟ ونحن متعودين عندما ندخل إلى الدار إلى الوالد وإلى الوالدة مباشرة، يما وصلك لا تقطعينه ودوم مربيه، يما مربيه، يما شباب احنا وبعدنا نريد من الدنيا حني، يما حنيه، يما بعد ذاك الدلايل شلون تسكنين بارض الغريري. يا يما يا يما يا يما يما المروة، اي والله الوالدة، يا يما يما المروة، يما كانت عشرتي وياج حلو يما. ودائما تكون الوالدة مع الابن، الله الابن خصوصا الوالدة مع الابن علاقة خاصة، قد تكون علاقة أصدقاء مع الأم. وأقول يا يما يما المروة، يما كانت قعدتي وياج حلو، يما كان قعدت وياج حلوة يماي، ونعم يم الوفا والطيب يمي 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 يمي، وكريمة وجفها للمحتاج يماي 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 يماي، تمنيتك تمنيتك ذخر تبقين، والله تمنيتك ذخر تبقين يمي يماي يماي، تمنيتك لكن ما صح بدي، تمنيتك يما تمنيتك لكن ما صح بدي بدي. هذه الأبيات وأسألكم الدعاء. أقول نحن مقبلين على عيد، هذا العيد الذي يأتي من دون الوالد. الله يساعد قلب الأولاد، الله يساعد قلب الذي فاقد والده أيام العيد. يما العيد يوم يهل الهلال، يما الهلال، يما ويا الوالدة يا محلى العين، يما ويا الوالدة ويا الوالدة ويا العزيزة يا يما يا يما ويا الوالدة يا محلى العيال. ولك يا عيد لا توقف على الباب تراه يما يا يما يا يما يا يما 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 يما، وداعت الله وداعت الله يا عيوني يا يما يما، يا شيال النعش لا لا تشيله تشيله يما تشيله، ترى فراق الوالدة ما بي حيله، ترى فراق العزيزة الوالدة الوالدة يا يما ما بي حيله، يا شيال النعش بالله دخلي دخلي يما، انا ارد اشبع بواجهي والطمع. ترى العمر بعد ام العزيزة لا فايدة بيه. التصوير والمونتاج سيد عدي العذاري.